السلام عليكم. اليوم غادي نحاولوا ندويو على ليكونومي مونيتير. دونك هذا الموديول هذا كيشكل واحد لا غراند ديفيكولتي بور لي ستوديون و كيلقاو واحد الصعوبه باش يفهموه. في الكور ديالنا غادي نحاولوا تو دابور ندويو على ليسونس دو لا موني، ندويو على لي زاغريغا مونيتير و ليكيليبر ديالهم في لو مارشي في ليكونومي باردون. نحاولوا ندويو على لو سيركوي ايكونوميك وندويو على لا كرياسيون مونيتير كومون elle se fait selon les mécanismes اللي عندنا. En parlant sur la naissance et les formes de la monnaie, tout d'abord, on va parler le troc. Le troc, en arabe, c'est le muqayada. C'est un échange d'un bien contre un autre bien. C'est-à-dire que أنا مثلا عندي الرز وواحد آخر عنده دقيق، كنديروا هذاك les échanges بلي biens et non pas بلا monnaie, parce que la monnaie, elle n'existe pas. Donc, le troc, il existait واحد les problèmes. من ضمنهم أولا c'est la notion de la double coïncidence des besoins, c'est-à-dire que مثلا أنا عندي مثلا الروز وكنقلب على الدقيق، خاصني نلقى واحد كيقلب على الروز اللي هو عندي و en même temps عنده الدقيق اللي أنا كنقلب عليه. c'est-à-dire que c'était presque impossible باش نلقى هاد لا coïncidence، علما أن لو تروك كانوا فيه دي كو، وهاد لي كو هادو كيزيدوا من لا سوم دو بيرت باش نرياليزي هذاك ليشانج، comme par exemple les coûts de transaction, les coûts d'attente et les coûts d'information. En parlant sur les coûts de transaction, par exemple, ce sont des coûts ديال le déplacement. حقاش ضروري دونك انا كنقلب على هذاك لو بيان، خاصني ضروري نديبلاصا باش نلقاه. بالنسبه مثلا لي كو دانفورماسيون سي كو خاصني نعرف لو ليو فين كاين هذاك لو بيان اللي انا كنقلب عليه، اي غالبا هاد لي زانفورماسيون ايزيتي بايونت، دونك ضروري خاصني نخلص باش انني نلقى هاد لي زانفورماسيون. سي بور سولا كو ناس حاولوا يقلبوا على واحد لا سوليوشن اللي هي فين دازو لا موني مارشانديز. La monnaie marchandise, c'est un forme de la monnaie, mais qui est primitive, c'est-à-dire بدائي. علاش؟ حقاش كان كيدار بلي بيان، c'est-à-dire que مثلا انا كنمشي كنقلب على واحد لو بيان اللي هو غار، اللي باغ اكزومبل خدينا لي كوكياج ايزيتي غار، دونك الناس كانوا كيمشيو كيجمعوا دوك لي كوكياج وكيحاولوا يرياليزيو لي ترانزاكسيون بهذوك لي كوكياج بعيدا على لو تروك. مي دونك هادوك هاد لي كوكياج في واحد الوقت ولاو ديسپونيبل بور تو الموند، c'est-à-dire مشات هذيك لا رارتي. Et c'est pour cela que الناس حاولوا يقلبوا عاوتاني على une autre solution اللي هي فين لجؤوا لا موني ميتاليك. لا موني ميتاليك دازت بزاف ديال المراحل. تو دابور كانوا الناس كيديروا لي ترانزاكسيون ديالهم عن طريق لو فير، لو برونز، لو كوير اكسيتيرا. مي فينالمون حاولوا انهم يمشيو لي ميتو بريسيو، c'est-à-dire كندويو على لور اي لارجون. لور اي لارجون خلقوا لينا سكون ابل لي زورفيفر. علاش؟ حقاش الناس باش يرياليزيو لي ترانزاكسيون ديالهم بالذهب وبالفضه كانوا غادي يهزوا معاهم واحد لا غراند كونتيتي باش يمشيو لو مارشي، ايزيتي زعما يقدروا انهم يتاغريسا ويتحيد ليهم لور اي لارجون ديالهم ويمشي ليهم الكابيتال ديالهم كامل. c'est-à-dire que هنا فين جات ليدي ديال لي زورفيفر سي كوم دي تو بيتي بانك. هاد لي سميتهم انا دي تو بيتي بانك. علاش؟ حقاش كانوا الناس كيجيو عندهم كيعطيوهم لور اي لارجون ديالهم، كيحاولوا هاد لي زورفيفر كيعطيوهم واحد لي تيكي اللي ممكن انت انك فاش تبغي ترياليزي لي ترانزاكسيون ديالك كتكتب مثلا 2 غرام ديال لور اللي غادي تخلص، اي هذاك السيد اللي درتي معاه هذيك البيعه والشريه كيمشي عند هاد لورفيفر كيعطيه هذاك التيكي، كيحاول الاخر انه يخلصو بهذاك كيعطيه لي 2 غرام ديال لور مثلا اللي نتايا فيرسي اللي بغيتي تفيرسي ليه. ابري جاتنا لا موني فيدوسيار. الناس فاش كانوا في لا موني ميتاليك شدوا هذاك لور وشدوا هذاك لارجون و فونداهم، c'est-à-dire دوبوهم و ils ont construit les pièces et les billets. c'est-à-dire هنا فين زدنا لا موني فيدوسيار.
lorsqu'on parle de la monnaie fiduciaire, on parle seulement sur les pièces et les billets, c'est-à-dire la monnaie papier. Mais la monnaie fiduciaire, c'est la monnaie scripturale. La monnaie scripturale, elle est créée, c'est créé de la monnaie par un simple jeu d'écriture. Et on parle ici sur les chèques, sur les lettres de change, sur les virements. C'est-à-dire que مثلا انا كنشد الفلوس اللي عندي اولا لي بار اللي عندي اولا الكابيتال اللي عندي كنديه لا بنك كنحطو سو فورم دو بلاسمون اي اشاك فوا كنبغي نرياليزي واحد ترانزاكسيون كنحاول نبي هذاك الترانزاكسيون ديالي عن طريق سوا ان شيك سوا ان فيرمون سوا ان لتر دو شونج. Après, جاتنا la monnaie électronique. La monnaie électronique, on peut la définir que c'est une monnaie électronique, c'est-à-dire c'est une monnaie qui est stockée sur un support qui est par exemple un compte sur internet ou sur مثلا sur PayPal كندويو على شنو اخر المهم des exemples كاينين بزاف عندنا mais prends par exemple PayPal. Donc c'est un compte sur internet ممكن تحط فيه الفلوس ديالك et tu réalises les transactions ديالك par internet. Passons maintenant نحاولوا définir la monnaie. Donc عرفنا l'histoire de la monnaie. La monnaie, c'est un bien ou symbole qui est garanti par l'État et accepté comme un moyen de paiement. C'est un phénomène social car il repose sur la confiance des agents dans les systèmes qui lui a produit. C'est-à-dire que la garantie de l'État. C'est-à-dire que l'État فاش خرجت هذيك لا موني عطاتها واحد لا غارونتي عطاتها واحد لو بوفوار باش الناس كاملين يحاولوا اكسبتيوها كوم ان موين دو بايمون. علاش؟ حقاش سوا ديك كل ما كانت هذيك لا غارونتي ديال ليتا ما غاديش تكون هذيك لاكسبتاسيون بار تو الموند اي كو ما غاديش نقدروا نرياليزيو هذوك لي ترانزاكسيون بان سول موين d'échange. Et les agents, ils ont fait confiance fait la monnaie ou داروا ديك la confiance par la garantie اللي جاتنا من عند l'État. حقاش tant que l'État elle te garantit que had le billet de 20 dirhams c'est de 20 dirhams, c'est-à-dire tu fais confiance à les 20 dirhams et l'autre il fait confiance à les 20 dirhams ou que tu réalises les transactions selon la confiance. La monnaie est associée à 3 fonctions. La première des choses, c'est un intermédiaire des échanges, réserve de valeur et unité de compte. Intermédiaire des échanges, c'est-à-dire que la monnaie est devenue un moyen de paiement unique et qui est accepté partout et en tout. C'est-à-dire que هذوك les échanges ديالي في بلاصه ما غادي نرياليزيهم مثلا فاش كنا كندويو على لو تروك اليوم غادي نرياليزيهم بهذيك لا موني. C'est-à-dire que هي اللي غادي تفاسيليتي ليا هذاك l'échange ديالي. Réserve de valeur, c'est-à-dire que la monnaie, elle va réserver son pouvoir d'achat, même si avec l'écoulement du temps. حقاش إلا حطيت اليوم 100 درهم وخبيتها pendant 10 ans, فاش غادي نجي نبغي نرياليزي واحد لي ترانزاكسيون بهذيك لي 100 درهم غنلقى كو ديك لي 100 عندها لا ميم فالور. c'est-à-dire elle a pas perdu ما فقداتش هذيك القوه ديال انني نقدر نرياليزي بها لي ترانزاكسيون ديالي. En parlant sur unité de compte, c'est-à-dire que la monnaie, c'est une unité de mesure. بحال فاش كندويو على 1 mètre ou كندويو على les mètres cubes, etc. C'est une unité de mesure. Et les transactions, ils sont évaluées dans le langage chiffré commun tous les membres de la communauté. C'est-à-dire que en parlant sur la monnaie, راه فاش كتجي تبغي ترياليزي واحد ترانزاكسيون تيقول لك 10 dirhams. C'est-à-dire, il a mesuré la vente dialo de 10 dirhams. C'est-à-dire que la monnaie, c'est une unité de compte mesurable. J'espère que je me suis fait comprendre. Merci pour votre attention et à la prochaine vidéo. Abonnez-vous sur la chaîne باش يوصلكم الجديد ديالي et في أمان. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.